نیم مردم ہستیں انگا تک تائتانی سرا سیاہیں بندانی سرا پالانی سرا بروسہ کنگاں توکل ہمیں چیزانی سرا کنگاں روانتے ہمیں مردمانی کرا ارچی تائت بند دیاں مردمہ سوچ دیانتے پالے ہیر کنگا نیموتی لوگا ہمیں تائتا علق کنا نیم نمبور فلفل علق کنا اشکنے منی براتاں منی گوہراں شما اینمنا مردمانا بروسہ کنگتا اشکنے رسول اللہ صلی اللہ علیہ وسلم چی گشتا رسول دست یک مردی دستا تائید تی رسول جست کو ای مرد گشتی اچیے گی ای مرد گو ما نادراہاں پوتی تیاری واسطہ مکتا رسول گو کشی ای طرح گیشتر نادرہ کنتیں کمزور کنتیں ای طرح گیشتر نادرہ کنتیں کمزور کنتیں اگے ای تی دستیں تو مرتے تو ابداً کامیاب نبائے تو ابداً کامیاب نبائے اشکنے منی براتا منی گوہراں ای دوم حدیثہ رسول گوشی ہر کس تائیت وتی گرا کنتیں اللہ وفقی نکاں او امور بھی یسر نکاں اللہ وفقی نکاں او امور بھی یسر نکاں کامیاب اصل نبی وتی زندگی تو کا اشکنے منی براتا منی گوہراں ای صحابیہ حذیفہ بن یمان رضی اللہ تعالی عنہ پترت یک مردین یک را ای مرد نادرہ بیتا حذیفہ دست بندے ای مرد گرائیں جستی کو ای تو پچیا کتا ای مرد گو پوتی تیاری ما کتا حذیفہ سست ای بند وانتی ای آیا وما يؤمن أكثرهم بالله إلا وهم مشركون رسول گوشی کسے علق کنتے تائتے ای بندہ شرک کتگو اللہ منی براتا منی گوہراں شرک مزنے گناہ ہیں اللہ معافی نہ کنتے منی براتا منی گوہراں شما اینمنا مردمان کرا روگتا ارچ کتاب پچ کننتے ترا تائید دیانتے ترا شرک بدعائے راہا کارنتے ترا شرک بدعائے چیز سوچ دیانتے اشکنے رسول اچھی گشتا رسول گوشی کسے روتے عرافان کوہانان کرا اے عراف اے کوہان ہمیں نمنا مردمہ تائید بند دیانتے اگے تو ہمیں مردم جست کتا منا چین مچ واسطہ نادراہاں منا چکھائیں ہر چیز سے واسطہ تو جستش کنے رسول صلی اللہ علیہ وسلم گوشی چل شب تی نماز قبول نبی اے فقط تو جست کتا تی چل شب نماز قبول نبی اللہ کرا ودا منی براتا منی گوہراں توبہ بکنتا اینمنا مردمان کرا روگا بند بکنتا وتی بروسیا اللہ سر بکنتا ترا نادرہ ترا تیار یکی اللہ کنتے اللہ کرا پریات بکنتا اللہ کرا دعا بکنتا اللہ پا اخلاص عبادت بکنتا عبادت تو کا کو اللہ کا سگون مکنتا